السلام عليكم حبيباتي، كنتمنى تكونوا بخير والصحة جيدة والأحوال جيدة. مبروك عليكم العواشر. اليوم اقترحت عليكم واحد الوصفة رائعة وهي البليغات. قبل ما نبداو، اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. Bonjour à tout le monde et bienvenue sur la chaîne Nour. J'espère que vous allez bien. Aujourd'hui, je partage avec vous ma recette des petits gâteaux au miel, babouche ou blirat. Vous voulez savoir la préparation? Restez avec moi. بالنسبة للمقادير كنحتاجو 500 غرام من الطحين، 500 غرام من الزنجلان، 4 ملاعق كبيرة من الزبدة، 4 ملاعق من زيت المائدة، ملعقة صغيرة من خميرة الحلوى أي ما يعادل 8 غرام، ملعقة صغيرة من النافع كنطحنوه وهذا هو النافع، ربع ملعقة صغيرة من قرفة. أنا عملت غير ربع مغروفة لأن ما كتعجبنيش بزاف، فلذلك يمكن لكم تعملوا نصف ملعقة صغيرة من القرفة على حسب الرغبة ديالكم. كنحتاجو الماء والماء زهر. كنعملوا الخليط ما بيناتهم. يعني يمكن لكم تكتروا، تعملوا نص ديال الماء زهر ونص ديال الماء، ويمكن لكم تكتروا الماء اكثر من الماء زهر على حسب الرغبة ديالكم. بسم الله على بركة الله، نبداو نحضروا. On mélange 500 g de sésame avec 500 g de farine. On rajoute un tout petit peu de sel, قبصة صغيرة من الملح, une petite cuillère de fenouil, une petite cuillère de levure chimique, ça fait 8 grammes, et un peu de cannelle. دابا كنخلطوا كلشي مع بعضهم دابا. On mélange tous les ingrédients ensemble. كتجي طريقة سهلة، أنا كنفضل البليغات على الشباكية. وعاد البليغات ساهلين باش تعدلهم بارابور الشباكية، ساهلين البليغات. فوالا كلشي تخلط مزيان، كلشي دخل مع بعضو. دابا هاد المكونات ديالنا دخلوا كلشي اندمج مع بعضو. الزبدة. On rajoute 4 grandes cuillères de beurre, زيت, et 4 grandes cuillères d'huile de maïs. كنخلطوا كلشي مع بعضو حتى كيترمل هاد الخليط، يرجع بحال اللي مرمل. نتوما تشوفوا معايا. Lorsque la pâte a une consistance sableuse, incorporez le mélange de fleurs d'oranger et d'eau. كنضيفوا الماء والماء زهر اللي خلطناهم مع بعضياتهم في الخليط ديالنا. هيدا كتجي العجينة، ما هي قاصحة ما هي خفيفة، ما مويان هابطة. Mélangez jusqu'à avoir une bonne consistance de la pâte. Elle doit être ni trop dure ni liquide. كندلكو غير شوية، ماشي بزاف، بالكف ديالنا. Je vais travailler légèrement la pâte avec les mains de cette façon-là pour donner un peu de souplesse. كنقطعوها طريفات صغار. Je vais la diviser en petites boules comme ça, et puis je vais la laisser reposer pendant 10 minutes dans un filtre alimentaire.
من بعد كنلويو الكويره ديالنا في بلاستيك ديال سلوفان، خليوها ترتاح لمده 10 دقائق. Sur un plan de travail, je vais abaisser ma boule de pâte avec un rouloir pâtisserie sur épaisseur de 2 à 3 millimètres. وبواسطة جرارة أو الموس اللي عندكم توفر في الدار كنقطعوا البليغات ديالنا على شكل مربعات. هانتوما كتشوفوا كناخذوا المربعات وكنعملوا طرف على طرف وكنلصقوهم مزيان، كيتلصقوا دغيا وكيجيو ساهلين. كما كتشوفوا معايا بعد ما ساليت من تشكيل البليغات عطاتني واحد كميه هائله غير بكيلو ديال القوام، وكنخليوها من بعد تشتف حتى كتشتف عاد كنبداو نقليوها. Laissez reposer les petits gâteaux à température ambiante avant de commencer à les cuire, minimum 30 minutes. رجعت معكم مرة أخرى. دابا بعد ما شتفوا بليغات غادي ندوزو نطيبوهم. وجدت على بنها نطيبهم. عندنا الحمام ديال الزيت كنخليوه يسخن مزيان، عي كنبداو نقليوهم كنقصوا العافية، كنخليوها مهيلة باش ما كيتخطفوش البليغات ديالنا. وكنحتاجو كذلك العسل، يا اما العسل منزلي او العسل تشريوه على حسب الرغبة ديالكم، وكنخليوه شويش يدفى. كنعملوه في كاسرونة وكنطفيو عليه ديريكتومون عي كيتدفى كنطفيو عليه. Dans une marmite, je vais mettre du miel de fleurs ou le miel fabriqué avec le sucre, comme vous voulez. Il faut utiliser une grande quantité pour pouvoir plonger notre petit gâteau. Et je vais mettre à chauffer pendant plus ou moins 2 minutes. كنحتاجو شبيكة بحال هيدا صفايه. ملي كنفندو بليغات في العسل كنصفيوهم فيها. بعد ما سخن الزيت كخصنا نقصوا شويش العافيه. نقصناها دابا ونبداو نقليو البليغات ديالنا. بسم الله على بركه الله. بسم الله بسم الله. Là, je vais passer à la cuisson de mes blirats ou babouches et je les plonge dans une huile chaude à la température moyenne. كنفندو بليغات في العسل لمدة 4 دقائق plus ou moins. Je laisse les babouches ou blirats dans le miel pendant 4 à 5 minutes. Ensuite, on va les retirer et les mettre à égoutter dans la bassine. من بعد كنجبدو البليغات اللي عدلناهم في العسل كنجبدوهم كنخليهم يقطروا. ملي غادي نكملوا بالقلا غادي ندوزو التقديم ديال البليغات ديالنا. وهاد المرحله هذه ماشي ضروريه بالنسبه لكم، لان على حسب الرغبه. بغيتو تعدلوا اللوز تعدلوه، ما بغيتوش يمكن لكم تخليو ديك بليغات حسبيين بدون لوز. Pour les amandes, on n'est pas obligé de les mettre, mais je vous conseille pour un meilleur croquant. Pour la présentation de babouche, on aura besoin de 150 g d'amandes et un peu de miel. كنحتاجو 250 غرام ديال اللوز وقليل من العسل. فوالا هذه هي الطريقه اللي كنوضع اللوز في البليغات، وهذا هو الشكل النهائي. كنتمنى هاد الوصفه تنال اعجابكم وبصحه والراحه.
J'espère que vous allez aimer ma recette et bon appétit!